ماشاءاللہ۔ غربت دا پتہ غریباں کوں ہوندے۔ ہائے، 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 ہائے۔ غربت دا پتہ غریباں کوں ہوندے، مقدر دا چکر نصیباں کوں ہوندے۔ ادب والے ہوندن منور او لوک، ادیبیں دا پتہ ادیبیں کوں ہوندے۔ ملک سئیں بالکل تباہ تھیا پئے۔ ملک دے حالات کائنی، کوئی اچھا جیہا لیڈر کائنی، جیڑھا اچھا ہے تاں اوکوں اندھے ڈھک ݙتے نے۔ اوں ݙیکھو دنیا یعنی کہ وݙے وݙے یعنی کہ پوزے مریندی ہے کہ بھئی، نواز شریف ہور یعنی کہ اے شے بݨوا ڳئے، اے شے بݨوا ڳئے۔ او تہاکوں لٹ تے بݨوا ڳئے نا۔ تہاکوں تباہ کر تے بݨا ڳئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب محترم، امید کرینداں تساں خیریت نال ہوسو۔ میرے کول کجھ لوگ آئے کھڑے ہن، اڄ انہاں کنوں پچھدے ہیں، اے میرے کوں نظردے پئے نے، پتہ نہیں داݨے ہن، پتہ نہیں کیا ہے۔ تاں ماشاءاللہ اے ساݙے بھائی ہن، نعت خواں وی ہن۔ تاں اے تھوڑے جیہے داݨے میرے کوں لڳدے پتہ نہیں 10 کلو ہن یا 15 کلو ہن، جتنے ہن، انہاں کنوں پچھدے ہیں بھئی اے کݙے چاتی ویندن اور کیویں اے کتھاں ویندے پئن۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بہترین دعاواں۔ پہلے اپݨا ناں ݙسو ساݙے آڈینس کوں۔ سر قاری مختار احمد میرا ناں ہے۔ اچھا، ماشاءاللہ۔ غربت دا پتہ غریباں کوں ہوندے۔ ہائے، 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 ہائے۔ غربت دا پتہ غریباں کوں ہوندے، مقدر دا چکر نصیباں کوں ہوندے۔ ادب والے ہوندن منور او لوک، ادیبیں دا پتہ ادیبیں کوں ہوندے۔ جس حال میں رکھے وہی حال ہے اچھا۔ ہاں۔ الحمدللہ منور بھائی دی ماشاءاللہ اے نوازش ہے، ساکوں جھل کے ساݙے کولوں انٹرویو، ساݙی اوقات دے بارے پچھس، جیڑھے حال وچ رکھس مالک دا لکھ لکھ احسان ہے اسلام۔ زندگی دا کوئی پتہ کائنی، ایہا کھا کے مروں یا۔ ایسے اے چوکھے داݨے چاتی ویندے پئے؟ تقریباً کم از کم 15 توں 20 کلو ہن سئیں۔ 15 توں 20 کلو، اے تاں تہاݙے آوݨ اچ نہیں پڄدے۔ ݙیکھو جتھاں چکی دا اور تہاݙے گھر دا جیڑھا سفر ہے، کم از کم ہک ڳٹو چا کے آؤ ہا۔ اور اے جیڑھا 15 توں 20 کلو تساں چا کے آندے وے، چوکھے ݙیہاڑے کھاسو؟ سر فطرانے کوں حالی دیر ہے، ایہو کجھ سا ہے جیڑھا کجھ کھا کے مروں۔ ویسے تساں ایں ملک دے بارے کیا سوچیندے وے؟ اے جیڑھے ملک دا حال تھیا کھڑے، ملک دا نظام جیڑھا چلدا پئے، ایندے بارے تساں کیا اے پاکستان دے لوگو، غربت کوں مٹا ݙیوو، نتاں اے جائے نہ رکھے، اے نہ اونکوں ولا ݙیوو۔ واہ، کیا سین ہے۔ تساں نعت خواں وی ہیوے، ماشاءاللہ تساں سٹیج دے اتے کافی تہاݙے اساں پروگرام ݙیہدے ہیں، تساں سٹیج تے کھڑ تے ٻولیندے وی ہیوے، تاں مزید تساں کیا ٻولݨا چاہسو، کیا آکھݨا چاہسو؟ بس کریم اللہ کولوں اساں دعا منگدے ہیں، میرے مالک اللہ، تیݙا وعدہ ہے، جیوں سویں محکوم ہوسن، حاکم وی اوں سواں ہوسی۔ اللہ سئیاں ساݙے حال تے کرم فرما، ساکوں کوئی حاکم اچھا ݙے، تاکہ اللہ سئیاں ساکوں ہدایت ݙے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایسے تہاݙا ناں کیا ہے؟ لیاقت حسین۔ لیاقت حسین۔ اچھا، لیاقت بھائی، اے ݙسیسو موجودہ حالات چلدے پئن، پی ٹی I دے کارکناں کوں انہاں نے شہید کیتی ہے، زیادتی کیتی ہے۔ ایندے بارے تساں کیا آکھݨا چاہندے وے؟ ملک سئیں بالکل تباہ تھیا پئے۔ ملک دے حالات کائنی، کوئی اچھا جیہا لیڈر کائنی، جیڑھا اچھا ہے تاں اوکوں اندھے ڈھک ݙتے نے، او اندھے یعنی کہ ڈھکیا پئے، جیندے واسطے ساݙی یعنی کہ 100% محبت ہے، پیار ہے۔ عمران خان سواں کوئی نہ لیڈر آئے نہ آسی۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے نا، ساݙا اچھا جیہا لیڈر ہے، اوکوں ٻاہر کڈھن، آمنے سامنے جیڑھی ڳالھ بات ہے او کرن، معاہدے کرن، تے اے ٻہوں انہاں نال زیادتی کیتی کھڑن۔ اے یعنی کہ اڳاں نواز شریف دی پارٹی کوئی یعنی کہ لیڈ کائنی کریسی، کوئی کامیاب کائنی۔ سارے الزام عمران خان دے لائی کھڑن۔ ہیں، اے زیادتی کیتی کھڑن، ہک کیس مک تے ٻیا کھول ݙیندن، ٻیا کیس مک تے ٻیا کھول ݙیندن۔ اے کیا طریقہ ہے؟ ہیں، کوئی ملک کوں چلاوݨ والی ڳالھ کرن، غریب شودے یعنی کہ ذلیل و خوار ہن، غریباں کول نہ کوئی کھاوݨ جوڳی کجھ ہے، ہر ٹائم مہنگائی، مہنگائی، نہ شودے کول اٹا ہے، ہݨ شودا ݙیکھ کوئی زیادہ ایندے کول ہوون داݨے 10، 20 کلو چا تے ونڄے۔ ہیں۔ اے تاں اپݨی ڳالھ کوں لکائی کھڑے، آہدے میرے کوں ضرورت اتنی ہے۔ بعد اے زیادتی کیتی کھڑے، اے یعنی کہ لکیندے، کیا پتہ اے نواز شریف ہوراں کولوں کجھ یعنی کہ اے منگدا کھڑے یا کھاندا کھڑے یا اݙوں کنے کولوں کوئی آمدن آندی کھڑی ہے۔ اساں صرف گھنے اللہ دی ذات کنوں، اللہ دی ذات کنوں ریکویسٹ کرینے ہیں، روزی ݙیوݨ والی میرے اللہ دی ذات ہے۔ باقی یعنی کہ اے کوئی کھاتے تے کائنی۔ ہیں، اوں ݙیکھو دنیا یعنی کہ وݙے وݙے یعنی کہ پوزے مریندی ہے کہ بھئی، نواز شریف ہور یعنی کہ اے شے بݨوا ڳئے، اے شے بݨوا ڳئے۔ او تہاکوں لٹ تے بݨوا ڳئے نا۔ تہاکوں تباہ کر تے بݨا ڳئے۔ ٻئے آپ کائنی بݨوایا۔ ہیں، آپ کیا بݨوایا نے؟ ٻاہر ݙیکھو، لندن ݙیکھو، ٻاہر ملکاں ݙیکھو، انہاں دے مݙے ہن۔ اے یعنی کہ ٻہوں تاجر بݨے پن۔ اتھاں ݙیکھو شودے غریب یعنی کہ روندے پن۔ غریباں کول کھاوݨ جوڳا نہ اٹا ہے نہ داݨا ہے۔ جیڑھا شودا غریب ہے، نہ او کوئی مزدوری ملدی ہے، نہ شودے کوں کوئی یعنی کہ اچھا کاروبار ملدے۔ شودا کوئی کاروبار جو کوئی پیسے انویسٹ کرے تاں او اڳوں کوئی کھاپا کھلیا پیا ہوندے۔ کت دا گھیو بھئی اڄ 550 ہے، اڄ 600 روپیہ تھیا کھڑے۔ گھیو 200، 250 روپیہ یعنی کہ عمران خان دے دور وچ ہا، پٹرول یعنی کہ 100، 150 ہا۔ اے میاں زیادتی ہے، یعنی کہ اے لیڈر ساکوں کائنی یعنی کہ منظور، انہاں لیڈراں کوں لہایا ونڄے، اے کوئی کھاتے تے کائنی۔ لیڈر عمران خان، عمران خان زندہ باد۔ عمران خان سوا کوئی یعنی کہ نہ لیڈر آئے، عمران خان زندہ باد۔ آسی، زندہ باد۔ عمران خان زندہ باد۔ عمران خان واسطے محنت کریندے پن، جدوجہد کریندے پن، عوام ٻہوں پریشان ہے پئی۔ عمران خان انشاءاللہ جلد از جلد رہا تھی ویسی۔ اللہ الحق ہے، ظلم جیڑھا ہے نا آخر کار ختم تھی ونڄݨے۔ انشاءاللہ۔ تاں باقی رکھیسو اپݨا خیال، ول ملسوں اڳلی ویڈیو اچ۔ اوں وقت تک اجازت۔ اللہ نگہبان۔ السلام علیکم ورحمۃ اللہ۔